السلام عليڪم ادا بسم الله خوش خير ٺيڪ ٺاڪ بسم الله بسم الله يار سٺو ٿيو تان هتي ملي آيو سو مان پاڻ اچان پيو تان اوطاق تي ها يار اهو ووٽن جي سلسلي ۾ اچان پيو اوطاق تي سٺو ٿيو تان هتي ملي ويو پوء هتي تان حوال ڏيان يا هلو اوطاق تي ڀلا بس هتي ئي حوال ڏي بس حال وال خير اليڪشن آيو آ سو اهو ووٽ وٺڻ آيا آهيون تان وٽ ووٽ اسان ڪونه ڏينداسين ڀائو، ڳالهه آ سڌي، توهان ڇڏيو ڇا آهي جو اسان توهان کي اڃا به ووٽ ڏيون. بابا اهو الله خير اقتدار ۾ اينداسين انشاء الله توهان جا هر جائز پورا ٿيندا. گهڻا دفعا توهان اقتدار ۾ آيا هو، اڃا توهان کي ووٽ ڏيون ته اسان کي تباهه ۽ برباد ڪيو. يار اهو ٿورو وفاق وارا وسلو ڪيو ويٺا اسان کي نه پيا ڏين. هن جي ڪري انشاء الله توهان کي هر شيء ملندو توهان کي بجلي گيس پاڻي هر شيء توهان کي ملندو انشاء الله. لکتون پيون هن اسان وٽ لکي ڏيئي ويا هو پٺين به جيڪي ٻه ٽي دفعا توهان چونڊجا هو ته لکي ڏيئي ويا هو ته هي ڏينداسين هي ڏينداسين ڇڏيو ڇا اٿو سنڌ کي تباهه ڪري ڇڏيو اٿو نه پاڻي آ نه بجلي آ نه گيس آ آهي ڇا ڇا تي ڪري توهان کي ووٽ ڏيون. بابا الله خير ڪندو اهو وفاق وارا مسئلو ڪيو ويٺا تڏهن جي ڪري انشاء الله تعالي هاڻي توهان کي سڀ ڪجهه ملندو. توهان وٽ سڀ ڪجهه پنهنجي لاء آهي. ها، گاڏيون، بنگلا، گئس، لائيٽون، هر شيء پنهنجي لاء اٿو. توهان مسڪين لاء ڪجهه ڪونهي. اڙي ڇتا ٿيا آهيو. نه بابا انشاء الله هاڻي توهان کي ملندو. بس هاڻي قرب ڪيو اسان کي رڳو ووٽ ڏي هن جيڪر توهان اقتدار ۾ آڻيو انشاء الله تعالي هر توهان جا جائز مسئلا پورا ٿيندا. بسم الله ڪيان بسم الله ڪيان ٿي ويندا ٻڌئي نه. الله خير ڪندو بابا الله خير ڪندو. مهرباني ڪر نڪرڻ جي ڪر ووٽ ڪونه ڏينداسين توکي نه ڏينداسين. يار ائين نه ڪيو ٻيلي هاڻي اسان هلي پنڌ ڪري آيا آهيون توهان وٽ. ڇا لاء ڏيون توکي ووٽ ڊيوٽيون ڏيو پنهنجي سئوٽ ماساتن کي ها ووٽ اسان کان وٺي وڃي ويهو اتي اسيمبلين ۾ نعرا پيا هڻو اڙي ڪڏهن اسان جي حقن لاء ڳالهايو اٿو ڪڏهن سنڌ لاء ڳالهايو اٿو ڪڏهن پاڻي لاء ڳالهايو اٿو ڪجهه به ڪونه رڳو توهان کي پنهنجي عياشي کپي هلڻ جي ڪر يار ڀائو هلڻ جي ڪر ڇتا ٿيا آهيو ووٽ ڌاريو. ڪل ٿڙي ٿن جيڪو اچي ووٽ ڏيو ووٽ ڏيو.